دفعه ایدی کی، تراکتورون اویونونا گئتمکدن محروم اولوردوم. ائو بیله‌مه زیندان اولموشدو. هر ساعات بیر گون ایدی بیله‌مه. هره‌نین بیر ضعف نقطه‌سی اولور. تراکتورسوز یاشایا بیلمیردیم. اؤز الیمده دئییلدی کی. هئی، سئودیگیم موزیک. اوغول بالا، اوزولمه، بو دا کئچر. بلکه کؤمک ائله‌یه بیلم سنه. قاراقوش هر گئجه بویوندا، دالییا قالمادی قانادی سونوندا. زندگانلیقدا واز گئچمه‌دی. گرک اوچاسیز سفئهلر. ساغ اول. آمما بو عصایا اوخشامیر. اگر آیاغیم جادویی عصایا یئتیشسه‌یدی، ایکیمیزی ده قورتاراردی. پیست، تنبل تام. تمپلتون، قونوشمالی‌ییق. گئت گؤروم. قاراقوش هر گئجه بویونجا دالییا قالمادی قانادی. توخونما، بو آهنگ منیمدیر، نه سنین. آنا آتام بونو منه بسته‌له‌میشدیلر. دوغرودان دئییرسن، آنا آتان ائله اونونلا مک‌کارتی‌دیلار؟ یوخ، تدله دنیس. سن هئچ اونلارین آدینی دا بیلمیرسن، فقط اونلاری مندن اوغورلاییرسان. سن اوغروسان، سن گرک زیندانا دوشه‌سن. باخ بیر، ایندی گرک اختلافلاریمیزی قیراغا قویاق. او، لولون وار؟ یوخ. او جور آغلاما، اوره‌ییم کئچدی. آی دده. ای یاللا، نییه بئله اولور؟ یو. زیریلداق، آغلاما. آل بونو ساققیز آلاسان. یوخ، من سنین پولووو ایسته‌میرم. اوغول بالا، دئمیشدیم منیم ال-آیاغیما دولاشما. ائویمیزدن گئت، باخ. گؤرموشوک آلمیشیق. منیم ده هئچ کؤنلوم یوخدور بورادا اولام اؤزومو. به، نییه منه باش آغری وئریرسن؟ سؤزون دوزو، من معمولی بیر اوشاق دئییلم. گئچ، بابا. اوست اوشاقلارین طرفیندن مأموریتیم وار. گؤیدن اوزایدان گلمیسن؟ هه، من سوپرمنین نوه‌سی‌یم. واه!